أزول نسوفي سون ونسوفي سون غار تزويلت النار تزويلت نون تزويلت إسان نينغورا إيديو غالن أكاكي أساكي بوسن تسعة توفر 2023 عندها غادنا وين يوث تحواشت إسالن راديو وين لا تغا غاف تربعت لاجياسكا بيان سور داشي ما ينورث لا تغا غاين يعني أسلغ ما يما قريب مازال هذا داوين تربع لاجياس كاي فقد ووال السكينة أد نهضر فلاس أد نهضر ديغني غاف تربع تندم خضار تولوين ذي لاجياس كا أريفدون القديشينس تربع تكيني أفوق الرويس يوث تناتال سبورتيف نوسي سبورتيف دونك نايما لاودي النومين يسبدون سود منصيف أفقروي تربع ثكيني ونزري مايلة مضبط ناغ متسقارن ناغ تسلغ ميت دونك فوالا ذا شوف الدناوي ذي غني في تربعت لو اسما يفقد وول ثمدي ثكيني باللي أسلغ ماي لو اسما عبد الحق بن شيخة يديميسيوني من بعد ما يديبوين سنة تقبوشين ندب خضار ثين لاكا فكودي ثين يديبوين لا سوبر كوب ديالني يديميسيوني اي غار اي خطر لان كرا قمس بغيين لو اسما لكن ولان لي موفي ريزولطان الشامبيونا ياكين ميت في لو اسما نعلنت اننا سير اول ايمي تدو الاسطاد باش هذا يخدم نا يثبورث بنار نداب خضار دينا ارزان ديكرا لي سوبورتور ينقم فرجان لو اسما اننا سير اول اكن ويتحمل على حساب اكن ديفا دي لي ريزو سوسيو سياوسيا يديسيدي دي ديميسيوني تورا اسكو ديك غادي هذه الطوف دو كوالي سوس ديميسيون هذه ديميسيوني نا خاطر تاكينين بيان سور ادنوغال غورس انولي ليفوليسيون دور ادنوغال تربعت لاجياسكا اين دي لان يدير الولها لاجياسكا بيان سور ذا والدي بين عاشور شلول أسلواي تربعتي المزينين نتال القبايل يدي بين أول غفوس الغمي ميلا داوي لاجياسكا أسلغمي جديد أنور داوين ذا شو لا كاليتي أتصبو ذي يسحمينا ابن داير باش داوين يسلغمين سيا ولا ويذ يعني طلب ما هاد لاصات هذا سفكن لوكازيون هذه يكمل كان ثنت كل يوم مي ساكينين على حساب والدي بوين عاشور شلول ذي الكورميس كومبيتيسيون لونتارتيان يد سوفا الساكينين وغميس كومبيتيسيون ينات بلي لاجياسكا اداوين ان كرون كوتش هذا كتتسوالي مذاكينين يمس تيستقسى بيان سور مي تيستقسى le journaliste d'une compétition il est son visangon entraîneur ou il n'est ou il se السومة هذا هم سيدنا il n'y a pas de limite pour le salaire on mettra le prix qu'il faut pour emmener un grand entraîneur وكي يدينا يغمي سو compétition on tentera d'engager un entraîneur avant la fin de la semaine دور تاكيني dernier باش تعاود غير الهضره on recrutera un grand entraîneur donc كسواليم donc دونك كاين يدسرن كل اول دونك درنا هو يض سورتي بلا الراديو ناس كاينين
إن تحمل هذا ولي لي زيميسيون ينث هي خطرت لك كرا تصاد لا تصاد نشرحها ويعني سورتو تسويض يسلن يصحن ماشي دويد هضرنا كا دي ثما تصايد القهاوي دي لي ريزو سوسيو كان دول دي سلن يصحن وين تاكيت عجبي ساكنين نشرحها سي فري ايوا شارع نحزن خاص يعني لن تطس تلوفا إغيس حزنا تزرى مروشي في هذا دينيغ نحزن الحزن دم قران غاف أتمثلنا السنين هذه اللي ربي يدون أكا ذوكين إذا القوم مسبطريين وتفكنا هذه الدنيا ثاي ماذا اسمها تفك الدنيا ذاك كان زمر هذا وانت دينيغ القوم مسبطليا يخدم البطل كزيه يخدم دي ثمورتنا يثمور النظام خدم البطل مقران جامي هذا تحبسنا ماذا اسمها تحبس الدنيا ومن بعد ربنا ثني حسبا نكون نصبر انوث باش انسل كيما لنا وخلاص دونك خاص الا الحزن ان تصلصا ادنوخم نخدم القديشنا غنفد ارث معيشتنا هكاكي عاشور شلول il promet un grand entraîneur اثن ماركي زين on passe à autre chose واش نعدي بيان سور غير التصويره ياكيني ديفغن صغور لاجيسكا عندها سفدنا فوق الرويال ديبارتمون دو فوتبول فيمينا مدام نعيمه اللوادي اسكو نتسيلي تسلويت كان الديبارتمون فيمينا كيني ناغ إما هاث أتسيلي وهذا نسات تسلغ ميت خاطر كانت تزرام لي زيكيب فيمينينا كيني لاكاف يثنتي دي شارضد لاكاف يتربويا أرادي سكين دي لي كومبيتيسيون أفريكان إلا قازعونت une équipe féminine. Si nous savons, c'est l'une des clauses de contrat باش تذكر les compétitions africaines. Donc بلا المزية ثير بويا تموت الجزائر إلا قازعونت ما بغانت ديكينت دي لي كومبيتيسيون أفريكان إلا قازعونت une équipe féminine. دونك إمارات يوضوا السنين غتروح انت كيت لا كوب لا كاف لا ليغ دي شامبيون هذه لي الدوسي ناس دونجاجمون هذه لي باللي لي ليكيب فيمينين فوالا دونك مدام نعيمة لوادي ستون سبورتيف توسن دي الجزائر توسن تعدى دي لا جي اس كا على حساب أكن يدلا لا بريزونطاسيون يدفكان فلاس فوالا هذا شو يبغي هذا سيداوي غا الساكنين غا في تربعة لاجيسكا ولا شكرا كان النظام إما هاث نقم هذا شو كان أسيد نسل تم زواروث مسيسخان أسيد نسل النعيمة اللوادي ذا شو إدنا جوستومون إدنا غاف القديشة كيني غرارة فد دونك سولفتي كان دقيقة خاطر ساليد مولاش لا بوبليسيتي إلا كان ساعدي لا بوبليسيتي باش أسيد نسل الصوت باين إدنا ذي يوم لونتارتيان دسوفا اليوتيوب لاجياسكا أزال 6 دقايق أزال 7 دقايق في دهدار أسيد نسل إماس النعيمة اللوادي أسلو تسيد إيه أصوات غورس أسيد نسل جيسبر كان الصون هذا ديفغ مليح شاك فوا سي ان بروبليم فوالا أسيد نسل مراودي تنضيد أزلف لوان نعيم مراودي تنضيد لا ميزون لا GSK c'est ma maison pour moi la GSK Délire ou Télérara c'est ma maison donc c'est vrai que je remercie le président Cheloul, le responsable technique Djemal Menad et le manager Zafour
qu'ils ont fait appel à moi au sein de la GSK. J'ai attendu mon nom depuis des années, croyez-moi, pour que je reprends l'équipe féminine de la GSK. Donc, alhamdoulilah, 2023, donc grâce à ces gens-là, adorables et professionnels, qu'ils ont pensé à moi. Donc, je leur dis merci beaucoup. Sincèrement, franchement, votre question, je reviens aux années 90, comme vous l'avez si bien cité. C'était pas facile du tout parce que je pratiquais le judo en fait en parallèle. Je faisais de l'athlétisme, judo JSK, l'athlétisme, la STO à cette époque-là. Mais mon cœur était beaucoup plus pour le football. Comme c'était la décennie noire, c'était très compliqué. Une femme sportive déjà de pratiquer un sport. Alors là, le football qui n'existait pas, c'était impossible. Mais grâce à un grand monsieur, d'ailleurs, dès le bureau de la JSK, c'est une anecdote que je raconte. Je suis en France pour pratiquer le football que j'aime, le sport que j'aime. Né de Maradona. Tu vas créer une équipe de football féminin à la JSK, vous êtes sûr? Bien sûr. Avec Saïd Boukhari qui était SG, il a dit oui, vous allez nous créer une équipe féminine de la GSK. Ça, c'était le plus beau rêve de ma vie. Et j'ai complètement oublié le Vizerné, sincèrement. J'ai complètement oublié. J'ai dit, GSK, impossible. Je vais penser à autre chose. L'idée, elle est partie de là. Alhamdoulilah, on l'a créée grâce à ce grand monsieur Zahra Rabbi. Juste pour l'histoire, c'est le seul club professionnel en Afrique qu'ils ont intégré l'équipe féminine au sein de la GSK 96-97. Donc on est à l'avance, la GSK, on est vraiment à l'avance parce qu'on croit à la femme kabyle, on croit à la sportive kabyle. Et grâce à Mohamed Chérif Hannachi, donc c'est grâce à lui si le football féminin existe en Algérie. Donc quelque part il a contribué au football féminin. Et 2023, donc le projet INO c'est à long terme. Donc le projet c'est un projet au Serdara. Je suis pas venu blablabla, c'est avec un projet, un travail de professionnel pour le développement du football féminin au sein de la GSK. Donc Thoraka, Inch'Allah, on va commencer quelque chose de très comment dirais-je, petit à petit, l'équipe senior, les U20, les U13. Donc on va faire de la bonne formation et pourquoi pas dans peu de temps, pourquoi pas dans moyen terme, on va arriver à l'élite et c'est là où réellement les enfants, quand on a commencé la formation, la préformation, pourquoi pas, là on aura notre pur produit kabyle, des joueuses kabyles pour la GS Kabylie et surtout de former d'excellentes joueuses en équipe nationale, sachant qu'avant, de la GSK 97, la 2007, on a eu des joueuses CFI en sélection nationale, tout âge. Donc, le retour l'objectif INO, c'est déjà d'instaurer une équipe féminine, plusieurs catégories bien sûr, et surtout d'arriver à l'élite en laps de temps, Inch'Allah. Écoutez, déjà des Galitizieux au stade 1er novembre, et puis on va se déplacer dans les villages de la Grande Kabylie et regarder, voir des Azazga, des Benidouala, des Atienné, des Bouzgen, tous les villages, elles rêveraient de pratiquer le football. Donc on va venir leur faciliter la tâche d'aller les voir, de faire une journée pour superviser, voir, et pourquoi pas on trouvera des jeunes talents. Tout à fait, je suis tout à fait d'accord avec vous. Pourquoi pas on va commencer le développement, pourquoi pas la CAF et la FIFA vont dire que ce grand club qui est la JSK font un excellent travail pour le développement du football féminin. Ça, c'est mon objectif parce que quand on est entouré par des professionnels et quand on voit que ces gens-là vous ouvrent la porte, ils vous disent qu'est-ce que vous désirez, on est là pour. Ça, c'est du jamais vu. Toute ma carrière, j'ai pas vu un responsable d'un club, il est venu me dire oui, ce que vous demandez, il n'y a pas de problème, on est là pour. Donc, j'ai toujours dit que les responsables, ils doivent y croire en football féminin. S'ils ne croient pas en football féminin, c'est pas la peine de créer une équipe féminine. Contrairement à d'autres équipes actuellement, des clubs professionnels algérois, ils ont intégré une équipe féminine, mais c'est pas comme la GSK. Ils ont ramené des équipes du club féminin, l'élite, pour une année. Donc là, on ne peut pas parler de développement, on ne peut pas parler de progression, on ne peut pas parler de création. Donc la GSK,
Dieu merci, ils ont cru en mon projet, ils n'ont pas fait comme les autres. Et croyez-moi que le fait de me donner confiance et de croire en un petit peu mes compétences, Inch'Allah, l'avenir nous le dira. Et n'oublions pas qu'actuellement, la FIFA, elle encourage le football féminin, le développement, la CAF aussi. Donc, Inch'Allah, on va y aller doucement, mais sûrement, et que la JSK sera toujours grande avec ses hommes et ses femmes. Dans la vie, il faut y croire, parce que moi, depuis 2007, je n'ai pas remis mes pieds à la GSK Billy, donc pour moi, c'est très ému. Je suis très ému. Et surtout, quand on est entouré par que des professionnels, des gens qui croient en vous, et ça me touche énormément. Et donc, Asninir, soyez patient avec la GSK. Il faut les encourager. Un vrai supporter, c'est celui qui est là quand la GSK n'est pas bien. Mais Dieu merci. Donc, le public kabyle, pour moi, c'est le meilleur public au monde. Tout simplement parce que les années précédentes, ils m'ont beaucoup soutenu. Ils ont cru en football féminin. Le football féminin est parti de là. Donc, Inch'Allah, et puis on sera la GSK sera un très très grand club. Pourquoi pas comme l'OL féminin. Je le souhaiterais. Et Inch'Allah, on va y arriver. Voilà, donc Slama Sid et Madame Naïma Lawadi, نسات تسويت الديبارتمون donc du football féminin. Voilà, نسات فكاد à peu près la vision ينس مكان تخدم هذا مكان تدخل من une sélection مكان داوين تيميورارين يفزن باش تسكنت يتربعت لا جي اس كا ومن بعد لا فورماسيون تكمل المسؤولين تربعت العالي تربعت لا جي اس كا دونك دو فوتبول فيمينا ابارامون لي بيان ولكن يلهضوا رئيس يمدبوا بلي لا كاف لا كور دو لامبورطونس الفوتبول فيمينا لا فيفا دونك ساسوا بلي تتبع مليح ايا كيني نتمنى ياس بيان سور افودي جرزن نتمنى ياس تنجح دي لا ميسيون اكيني نس فوالا دا شو خاص يعني تسمى كتير شحال دا بريد نخدم لي زيميسيون الطاس تولوين غادي يسوالن تكنت لي ميسيوننا حمل انت الفوتبول انت ماشي ديوت ماشي السنات سورتو تيلي تسانكاروت دي تكزيرت دي ليون سوال انت تسلي ما فلاسنت بيان سور سي لوكازيون بالك دا لا بروشين لا جي اس كاي مع سعود تبورت القرشنتو نوثنتين دي لو فوتبول فيمينا كيني Tout bien sûr, le plus important, la GSK, l'entraîneur, هو الغماير داوين الطاس بو اللي يديسيلين الطاس قسموني ديسفغن انقالوا في دي خوال ديوان هادي اللي غاتي داوين دي برازيل مدغال الصح تمثال تقدري من اثاني فرات عاشور شلول يناد موبيليس موفقا باللي تمثال تشحال تخلصن تفراتنا il n'y a aucun problème. L'essentiel d'avoir un grand entraîneur à la JSK. Et c'est vrai, un grand entraîneur, c'est un signe بلي غادي يخدم pratiquement غادي يخدم فريمون غادي يخدم اي خطر تشكي ستان انترينور كان داكي غورنا ساعة العلاقات لي جوار ساعة دونك اكن يفون يخدم هذا سيني بروفيسيونيل وسلغما تمورثنا لكن يفون سيني جواتر بروفيسيونيل مي دايما هادي تسمي ووليس هادي يخدم شي طاع البيستون هكا شي طاع البيستون هكا يما راه يتكومبوزي ليكيب راه توران فوالا مالوروزمون دونك دوا كي كان يولد حوشه الساكنين دونك ني غاون بن شيخان لو كوتش لو اسما هادي اللي ديميسيوني يفقد ووال بلي ديميسيوني من بعد من يسنن يراوال وسي عجيب راه وياكينين بيان سور
دي المشاكل عدان بيان سور فانت تصور نكرك ميورا نقزي من إديارزان حضرن ذاكيني تمليليس لو اسمع كل جيسكا يمكن تسواليم باغ اكزومبل حاكم مدان رشيد دقيق ارتما نجمل من نادي إديارزان حضرن تمليليس لو اسمع أكل لا جيسكا يتربح لا جيسكا بيان سور يوم يسوين غاديوون ديسوين دي بركان خاصكني باش ينايا كيليا ان اورجو الميترا ما ولاش الميترا يجينا لورجوني لا نكرا لي زوبسيرفاتور افيكتيفمون ناناك هادي لا لورجو معنا ملا لا ديون داكي يزوزو لا رو دو لا بيوزا ما تولي غير يستقسايد ومن بعد يناد توت فاسون وين نكون يخدم من اللي كوا ميكينيا دونك خاص اور جو زاد صار يوغالن فوالا دا شنو الدنيا وين كيون فقاد كوين يدينا دونك اسن فكاني سوايا كيني بيان سور لا جيس كاسورا ريحن اي مدرس لو 20 نهار 21 دوغالن بيان سور لي دات فيفا والسنه كيني دونك هذا دريحا ايما دو لو 20 نهار 21 اي خاطر اتسازو لا جي اس كار الصيف اسولا لو 20 نهار 21 اكتوبر ومن بعد اتسرزو ديغني توجور اون ديبلاسمون اتسرزو غير السي ار بي ديال الجزائر 8 نهار 27 نهار 28 اكتوبر دوامي كدازو لو اس بيسكرا ارداكيني أسن 3 نهار 4 نوفمبر ومن بعد تسرزو لا جي اس كا غا المولودية وهران أسن 10 نهار 11 نوفمبر فوالا داشو ردنيني غاف لو بروغرام إدي ستون أرزات أي نظن سورسي كان دقيقة هذا دولي ما فهمت لا كوميسيون ديسيبلين هذه اللي تنجمع يجمع الحال فانت مالان تكرر لي سانكسيون دونك اثنتي نفذر هكا دي ليميسيون هكا اون ديريكت نسيي غادا نديكوفري هكا كي تورا ما الا فانت لي سانكسيون لي ماتش كاينين فوالا فانت افكتيفمون نولي لا جي اس كان لا جي اس كان بلا شك تخطين غاف لي فيميجان غلين دارو النار يزمل الحال تخطينه وتقرار بلا شك ميزم الحال هذا سقطين فوالا هذا نولي لا كوميسيون ديسيبلين دا شي تسوفا سورتو غاف لا جي اس كا تم زواروت تفرض لافير نيميرو 19 اين يعنان بيان سور جمال بناد عندها على حساب عندي فون سينيالينت بلي النادي يراول دونك سسبوندون تاثن لا ديسيزيون عندي فون Jamal Menad suspendu un mois de suspension ferme. Donc un mois de suspension ferme, interdiction du terrain et de vestiaire. Jamal Menad وذي خلص 10 مليون نص سنتيم الغرامة 100,000 دينار داموند. دونك جمال مناد ساكنين يستخدم لا كوميسيون de discipline بعد مثلا donc suite à l'examen des pièces versées au dernier par rapport à l'audition du directeur sportif de la GSK أكيد ترين يعني أين النظام المولين ما يفضل خيرا et la GSK يعني utilisation et jet de fumigène, première infraction, c'est-à-dire c'est un premier avertissement, mise en garde plus 100,000 dinars d'amende. Mise en garde plus 100,000 dinars d'amende. 10 مليون تخلص لا جي اس كا في ذاك دي صدير لي فيميجين غاد والنار. فوالا دونك سي اون بروميير انفراكسيون دو سانو تسلاتا سي ان ويكلو. إلا قد فهمنا كان لي سوبورتور ني حرشنا كني إنو نحمل ثربعة سن ومن بعد تساوي نتحاشا الضر تساوي نتحاشا ندير
أثني ديالو ربي. فوالا دا شاوني ديني الساكنين براتيكمون دايا دي فرون لا ليغ دو فوتبول دايا يدبوين انوالي ديرني فود يوم الاخبار ديرني السلواي لافاكين نجمع اكود دي سلواين سلواين لي روبريزونطون اكويا لي روبريزونطون لي كلوب ينجمع يسن على حسب هكا يدبوين لا ال اف بي ونظر على مايلا وناري با اكسيدي باش نظر لو ديتاي ونظر على شغف. فوالا دايا كان ينزمر هذا سيدنيني نظر ما نزمر هذا دونك ولاش فلاس النوغال بيان سور ارتزات النوغال غفا كيني نولي سيريا كيك شوز دامبورطون بيان سور. فوالا دا شو يبغي هذا سيداوير السكيني تحواش تبوا السكيني ثم شويتشي والواد مبوتي الواد وش كنسينا ونا هذا تروح ليماجينين كي قال انت ماشي بارتي الواد وش الناس يخدع ربي وكنا يعرفوا ربي. فوالا تي كي تفكنتي مشوازيك ولا تاكي تما شاوت يعني مالنا قيمة كيدون تما شاوت يعني إذا قيم يدون. فوالا أوليني جاكون ذي الخير لهنا أكون يدملي لا دي تزويلي النظام إدي تدون ما يبغى ربي أرسوفات.